کوئی طویل مجلس نہیں۔ ایام اڄ مخصوص ہن جناب سیدہ دے۔ تے میں ہک شعر قصیدے دا پڑھݨے جناب سیدہ دا، تے ہک دا ہک ویݨ۔ سارے مل کے صلوات پڑھو۔ پڑھو سئیں قصیدہ۔ ہے انبیاء اولیاء بھی، انبیاء اولیاء بھی نہیں پا سکے، انبیاء اولیاء نہیں پا سکے، انبیاء اولیاء بھی نہیں پا سکے۔ انبیاء اولیاء بھی اولیاء نہیں پا سکے۔ نہیں پا سکے۔ انبیاء اولیاء بھی نہیں پا سکے۔ کیا خبر تیرا منصب ہے کیا فاطمہ۔ جو بسم اللہ، ہتھ اچے حیدری، سارے مل کے اچی صلوات پڑھو۔ تو نا بیک تلے کر کھڑ۔ انبیاء اولیاء بھی نہیں پا سکے، انبیاء اولیاء نہیں پا سکے۔ کیا خبر تیرا منصب ہے کیا فاطمہ، جیڑھی پنج تن دے سر توں وی اچی ہووے، جیڑھی پنج تن دے سر توں وی اچی ہووے، جیڑھی پنج تن دے وی اچی ہووے، او ہے دنیا تے تیری کسا فاطمہ۔ جو بسم اللہ۔ جو بسم اللہ، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ ام ابیہا دا بابا فیاض سئیں ترجمہ کرݨ لڳا۔ کوئی کریسی وی کیویں ایندا سامݨا، کوئی کریسی ایندا سامݨا، اے محمد کوں ݙسدی رہی اے آمنہ، پیار کیتس حبیب خدا کوں ایویں، پیار، توجہ، حبیب خدا کوں ایویں، بݨ ڳئی اپݨے بابے دی ماں فاطمہ۔ ہتھ اچے حیدری۔ جیو بسم اللہ۔ ٻہوں سوہݨی سماعت ہے۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ چاچا سئیں لفظ استعمال کیتا ہے عون۔ عون دا معنی ہے مددگار۔ پڑھے لکھے تے چہرے تشریف فرماؤ، عون دا کیا مطلب ہے؟ مددگار۔ عظمت جناب سیدہ پڑھݨ لڳا، اے زمینہ تے رحمان دی عون ہے، زمینہ تے رحمان دی عون ہے، صرف خالق سمجھدے جو اے کون ہے۔ جیڑھا نبیاں دی مشکل ٹلیندا رہیا ہے، جیڑھا نبیاں ٹلیندا رہیا ہے، اے علی دی ہے مشکل کشا فاطمہ۔ عباس خدا وانگ کمالات ݙکھیندا ہے۔ عباس خدا وانگ کمالات ݙکھیندا ہے۔ او عباس خدا کمالات۔ او عباس خدا وانگ او ہتھ نال وی کوئی نہیں تے ودا رزق ونڈیندا ہے۔ او مسجد نبوی، اوہو منبر بابے دا۔ مالک تہاݙی ہے قبول فرماوے۔ اڄ دا دن تاں ذاکر دا محتاج ہی نہیں۔ اوہ پاک نبی دی دھی ہے، او چݨے سند دے ٹکڑے، جا جا توں حق پیو دا منگدی۔ ماتم تہاݙے مذہب وچ جائز ہے یار۔ چݨے سند دے ٹکڑے، جا جا توں حق پیو دا منگدی، منگدی۔ عزت آلیو، میں سئیں ہزار دفعہ پڑھاں۔ اوہ مسجد نبوی، اوہ منبر بابے دا، اوہ پاک نبی دی دھی ہے۔ او چݨے سند دے ٹکڑے، جا جا توں حق پیو دا منگدی ہے۔ عزت آلیو، علی بادشاہ دی پاک حویلی، بتول دا آخری ویلا۔ بابا فیاض سئیں شہادت نہیں پڑھݨی، ہک دا ہک جملہ۔ علی بادشاہ کول ٻیٹھے ہن، جناب سیدہ کجھ ݙکھ وصیت سݨائن۔ یا علی میرا جنازہ ادھی رات کوں چاویں۔ یا علی او بندے میرے جنازے چ نہ آون جنہاں میکوں ݙکھ ݙتن، جیڑھے میرے بابے دے جنازے چ نہ آئے۔ یا علی منت لیسو، ݙینہہ کوں گھر تھوڑے آسو۔ علی فرمیندن، بتول ایندی کیا وجہ ہے؟ بی بی آہدی ہے، یا علی تساں آندے ہو میں ہوندی ہاں، میری شرم آلی دھی میری کنڈ دا اولا کر ٻاہندی ہے۔ علی فرمیندن، بتول کوئی ٻئی وصیت؟ بی بی آہدی ہے، یا علی منت لیسو، ہر رات میری قبر دا پہرا ݙیسو۔ بی بی آہدی ہے، یا علی جیڑھی دیوار دے میرے دروازے تے آئے، میں مسلماناں توں ݙاڈھی ݙر ڳئی ہاں۔ مالک تہاݙی ہے قبول فرماوے۔ علی فرمیندن، بتول کوئی ٻئی وصیت؟ بی بی آہدی ہے، یا علی ہر رات حسین کوں میری قبر تے گھن آسو۔ بی بی آہدی ہے، یا علی میں اڄ تئیں تہاکوں نہیں ݙسیا، میں ٻہوں زخمی ہاں۔ جݙاں میرے پاسے دی تکلیف شروع ہوندی ہئی، میں پاسے نال حسین کوں سمیندی ہم، میرے پاسے دی تکلیف ختم ہو ویندی ہئی۔ یا علی میرے زخماں دے علاج دا نام ہے حسین۔ عزت آلیو، علی بادشاہ روندے روندے مسجد ٹر ڳئے۔ بی بی ہکل ماری ہے، حسنین۔ جی اماں۔ ونڄو نانے دی قبر تے میری شفا واسطے دعا کر آؤ۔ عزت آلیو، ایݙوں جوڑی ٹر پئی ہے۔ بی بی ہکل ماری ہے، فضہ بھیݨ میکوں اندر مصلیٰ پا ݙے۔ عزت آلیو، فضہ مصلیٰ وچھائے۔ بی بی آکھے، ہݨ دروازہ بند کر چھوڑ، جݙاں میری جوڑی آوے پہلے کھاݨا کھواویں، ول دروازہ کھولیں، متاں میری موت تے میری جوڑی بکھی رہ جاوے۔ چاچا سائیں، اوکھا ویلا ہئی، قیامت دا منظر ہا۔ ݙوہیں بھرا نانے دی ذری تے آئن، نکے نکے سراں توں عمامے لاہ کے آہدن، نانا، مہر دے سوار ملݨ آئے نی۔ بابا فیاض سائیں، قبر ہلی ہے، کوئی جواب نہیں آیا۔ حسین مٹی تے ٻہہ رہیا ہے، حسن قبر تے متھا رکھ کے آہدے، نانا، 75 ݙیہاڑا گزر ڳیا ہے، تساں دنیا توں ٹرے ہو، اساں تہاݙی زیارت تے آندے ہاسے، مگر ݙکھ نہ ہاسے ݙسیندے۔ حسن قبر تے متھا مار کے آہدے، نانا، تیرے بعد تیرے امتی ساݙے دروازے تے آئے ہن، انہاں ساݙے دروازے کوں بھا لائی ہئی، جلدا ہویا دروازہ ساݙی ماء تے گرایا نے۔ حسن قبر تے متھا مار کے آہدے، نانا، قبر توں ٻاہر آ کے ویکھ، ساݙی ماء سڄے ہتھ نال تسبیح نہیں۔ الا لعنۃ اللہ۔